تنهنجو نالو ڇا آهي؟ وڏا محمد ابراهيم. نالو گل محمد. گل محمد گل محمد اهڙا حال ڇو ڪيا اٿنئي؟ بس يار سائين اسين غريب آهيون بابا مسڪين آهيون اسين ويچارا مولائي آهيون اسان کي ڪير ڪا شيء ڪونه ٿو ڏي پنڻا ويچارا غريب مسڪين لاهوتي فقير آهيون هي ڪيتري عرصي اسان جي مدد ڪرو. ڪيترو ٽائيم ٿيو آهي توهان جا اهي حال ٿيل آهن اڳ ۾ تون ڇا ڪندو آهين؟ پهرين. اڳ ۾ سائين آئون مزوري کائيندو ڪهڙي؟ ڪندو هوس پر حمالي؟ هينئر مون کي ڪتو کائي ويو آهي نه هاڻي نه آئون پنان ٿو. ڪهڙي ڪهڙي مزوري ڪندو هئين پهرين؟ مزوري پهريان پليداري ڪندو هوم مون کي ڪتو کائي ويو آهي منهنجي ڪا مدد ڪا ڪا شيء ڪونهي ٿي مون کي الله جي نالي مولائي جي مدد ڪرو شادي مسڪين شده آهيان آهين؟ غريب آهيان شادي ٿيل آهي؟ شادي ٿيل آهي ٻار ٻه ڪيترا ٻار آهن؟ آهن. تنهنجي شادي ٿيل آهي؟ هن جا ٽي ٻار سائين. هن جا ٽي ٻار. هڪڙو. وري اهو هڪڙو آهي. هاڻي ڇا پيو ڪرين؟ هاڻي ڇا ڪندو آهين تون؟ هاڻي اسان مولا مسڪينن جي مدد ڪرو سڀ کان ڏاڍا نه اهي به ڪندا اڇا تڏهن به اسين انسان مارنداسين اڇا اسان ٻچا ڪونه مارندا. اڇا سڀ کان پهرين نشو ڪهڙو شروع ڪيو شروع شروع مان. نشو اسين سائين ڪوئي ڪونه ٿا ڪهڙو ڪريون شروع ڪيو؟ نشو ويچارو مسڪين اهو ئي جيڪو ملي ويو بس کايو وڃون. ڪهڙو ڪهڙو؟ جيڪو آيو بس. ڪهڙو ڪهڙو؟ نشو اسان ائين لو نشو سائين اسين تنهنجو تنهنجو نشو نشو سائين ڪهڙو ڪهڙو ڪونه ٿا ڪيل آهي؟ ڪريون. تنهنجو ڪهڙو ڪهڙو ڪيل آهي نشو؟ اسان جو نشو اهو ڪيل آهي آفيم کايون، چرس پيون، جي ابرو سفينا سبرو جي سونگهاڙو ڪو ڪرندو پيو هوندو سفينا پياري جندو پي وينداسين، سفينا سفينا کائي وينداسين، گٽڪو گٽڪو کائي وينداسين، پان کائي وينداسين، نه هر شيء کائي وينداسين. نشو نشو ڪرڻ ته ڏکيو آهي پئسا ٺاهڻ ڪرڻ مزوري پوء ڪيئن معنيٰ ڪهڙي معنيٰ هي ڇا هن ۾ ڦاسي ويا آهيو نڪرڻ ڏکيو آهي. وڏا سائين ڦاسي ويا آهيون سائين پنون پيا نه. اڇا نه نشي مان نڪرڻ نڪيو ڇڏڻ ڏکيو آهي ڪيترو ڏکيو آهي. سائين نشو جام ڏکيو آهي اسان مسڪينن کي ڦسي ويا آهيون هاڻي اسان جي الله جي نالي مون کي ڪتو ڇتو کائي ويو آهي منهنجي الله جي نالي مدد ڪرو. سڀ کان خراب نشو ڪهڙو آهي جيڪو معنيٰ تنگ ڪري ٿو جيڪو نٿا ڪريو ڪهڙو نشو. سائين هيرون. هيرون تنگ جام ٿو ڪري. ها وڏا. اڇا هيرون. سائين سومار 10 روپيا ڏي الله جي نالي. نه اڇا هيرون جو نشو جام تنگ ڪندو آهي اڇا. پنهنجو پيشن سان ورتو ڪوڙ ڪونهي. اڇا هي حال هي حال غربت جي ڪري نشن جي ڪري ٿي ويا آهن. بيغرتائي جي ڪري ٿي ويا. نشي جي ڪري. نشي جي ڪري واقعي. معنيٰ نشي تباهه ڪري ڇڏيو آهي. تباهه تباهه واقعي. ها ٻين کي ڪهڙو توهان پيغام ڏيندا ٻين نه اڇا ٻين کي ڪهڙي صلاح ڏيندو بابا نشو پتو ڪا نه ڪرو نه ڪرو مولائي ديو الله صحيح ٻڌايا الله الله ڪرو مزوري ماڙي ڪرو غريبن جي مدد ڪرو مسڪينن کي ڏيو الله جي نالي ونڊ ڪڍو هون معنيٰ نشا نه ڪن بابا ڏيو مسڪينن کي معنيٰ اوهان صلاح ڏيندا نشو نه ڪريو ڇو نشا جي ڪندا ته اسان وارا حال ٿيندا ائين جي ها. معنيٰ ٻين کي نيڪ صلاح ڏيو ٿا. ها اسان جي اها حالت آهي آئون جيڪو به نشو ڪندو ان جي به اها ئي حالت هوندي آئون ۽ منهنجو يار ڏس منهنجي حالت اها آهي نه ڀلا هاڻي نشو اوهان ڪهڙي مطالبي تي ڇڏندا. ڀاء اسان جو نشو توهان علاج ڪرايو چاليهه 50 هزار ڏيو اسين ڇڏون ٿا. پئسا ڏيون يا اسپتال داخل ڪرايون. پئسا اسان کي روڪڙا ڏيو باقي اسپتال نه داخل ڪرايو. نه ته پئسا ملندا ته وري نشو ٿيندو نه. وري ڦوڙي ڪري وري پينداسين. ها نه. نشو ڏيو ئي نه پئسا ڏيو پنهنجي گهر ڏئي ڇڏو ٻچن کي. ها اسان کي نه ڏيو اسان نه ٻچن کي اڇا ڏيو. اڇا جيڏي مهل نشو ٽائيم هوندو آهي نه ڪرڻ جو ان ٽائيم تي نٿو ملي ان ٽائيم تي ڪهڙيون ڀواليون هونديون آهن اوهان کي. وڏي سائين تڪليف ٿي ويندي. اڇا پوء پوء اوهين ڇا ڪندا آهيو مزوري ڳوليندا آهيو يا پنندا آهيو يا مائٽن کان وٺندا آهيو ڇا نه ڪندا ڀاء آهيو. اسان ڀائي پنندا آهيون. يا اوڌر ٻوڌر تي ملي ٿو. نه اوڌر تي ڪونه آندي پني اوڌر تي ڪونه ڀائي اهو ڪاٺيون ٻاٺيون پٽيو اچون ڪجون هي ته هاڻي هونئن پني ٿو هتي ها آئون ته ڪاٺيون ٻاٺيون پٽيو اچان ٿو ڪوڙ ڪونهي وري ماڻهو 50 25 ڪڍيو وڃي ڪاٺيون گهر ڪونه ٿو ڪري ڏي گهر آئون ڪڏهن ڪونهي ڪوڙ معنيٰ ڪڏهن هون پنان ٿو وڏي وٽ آئون به پني وڃان ڪوڙ ڪونهي ها مولائي آهيون پنيو وڃون ها مونکي رمضان ڏي ٿو معنيٰ روز اڇا نه هي ٻار وغيره ڇڏي ڏنا شاديون مايون به ڇڏي ڏنيون. ڪمزور ٿي وياسين بس. ڪمزور ٿي ويا نشي جي ڪري. نشي جي ڪري ٿي وياسين بس. اڇا ڪهڙو نشو؟ آفيم. آفيم آفيم تو وڌيڪ کاڌو هيرون. هيرون به آئون پيتو آهي ٻيڙين ۾ پڇاڙي پڇاڙي. اڇا هاڻي هي ٻيڙي چرس هن ۾ ڪيترو ٻه پاوليون هڪڙي. هڪڙي ٻيڙي ڦٽاڪڙي. اڇا ڦٽاڪڙي اڃا.